ça dans les veines, mon petit. Le vois quand tu montes sur la scène. Et pendant tout ce temps-là, mes lunettes cassent la scène. Veut dire, j'observe depuis toujours. Je suis bloqué, hein. هلا بنعرف وينهم والله انا ما عندي مشكله بفوت اف بي اي او بنوم نفس الاوبجيكتيف تبعنا ايه عرفتهم بس اقتحام دغري ها بنحط البريك سيرفر سوا مشان ما يسمعوني ها اوكي والله حاسس حمود دغري حبيبي حتى بنفس الوقت ماشي يلا واحد واحد اثنين ثلاثة فو قتلت حالي انا قتلني والله متت يلا ايس ايس عبود لول ايه ساك عبو لا ما ينفع عينك ايه ايه